مساء الخير، برحب بحضراتكم جميعا. في الحقيقه it's the first episode to have learning by clinical scenario. I would like this form of scenario and education because it illustrates the idea and the situation and facilitate to get into the information in a very smart way. Actually, this is the first episode. We had it on the National Heart Institute in different situation in education for fellowship and in many of the events and conferences. Actually, it's a great day to have my colleague, Professor Rami Omar. Actually, we had a great case for you today. Actually, I will be happy to join us in this first episode of Clinical Scenario. Thank you, our great professor, Dr. Basim, for this marvelous introduction. And now we can start. سنة 2020 وفي ظل انشغال العالم كله بوباء الكوفيد بيظهر عندنا أكبر قاتل متسلسل عرفه التاريخ وبأكثر من 20 مليون وفاة تحتل الكارديوفاسكولار ديزيزز أخطر قاتل للبشرية. وفي وسط العتمة دي كلها يظهر شعاع أمل جديد ويظهر في مصر مؤتمر الكارديو بريفنت كونفرنس ويظهر أول خطوط علاج مصرية لمعالجة المشكلة دي. وكان معانا واحد من أكبر الكو أوثر في أكبر استاذ يتعمل في أفريقيا الدكتور وأستاذنا الدكتور باسم ظريف وأعمل معانا مجهود رائع جدا في الموضوع ده لو يقدر يكلمنا عليه. Thank you very much. واضح انه ان شاء الله يبقى يوم قوي وكيس سيناريو مهم للجميع طبعا في البراكتس الديلي براكتس طبعا as a cardiologist. Actually we had a great data دكتور رامي النهاردة. Let us have from you the kick off with the starting the case scenario. Would you please to start? عندنا النهاردة patient 34 years old, gentleman, smoker. For the first time in his life, he presented with acute chest pain associated with sweating and vomiting. His ECG showed ST signal elevation from lead V1 to V4. He presented to the hospital within 8 hours from onset of chest pain. His labs showed total cholesterol 190, triglyceride 260, LDL 98, high density lipoprotein 34. Fasting blood sugar 111 mg per day, creatinine 1. After getting his first ECG, cath lab was activated and the patient was delivered for primary BCI with door to balloon was 40 minutes. The hospital course was smooth and our patient was discharged after 48 hours. Ejection fraction at discharge 40% and a kinetic apex and anterior septum. Dr. Basim, please comment on our case and how to manage. Dr. Rami, thank you for the case. Actually, it's a very brainstorming case, and I would like to have some comments عشان نتعلم how to pick out or how to pick up different points من البرزنتيشن اللي قدام عينينا. أول حاجة
this is a young male patient. وفي الحقيقة young male patient we have to focus that إن دي مشكلة في مصر ويمكن data in Africa showed إنه what we published إن إحنا at least 10 years younger than the Western and American population. Data خطيرة جدا. Definitely. And smokers, smoking is a big problem here in Egypt, actually, for the young population and even for the females. For the first time in his life, ده طبعا دي أحد الحاجات المهمة إنه يمكن يفرق ال presentation الكبار عن الصغيرين إنه actually STEMI will be the first presentation in a good part من ال coronary artery disease patient, لكن this phenomena is much more pronounced and famous in the younger population. The ECG showed ST elevation in V1 to V4 and the presented in the hospital في خلال 8 ساعات. And actually this consider as a late presenter. ويمكن ده ما يميز الصغيرين شوية لأنه actually they didn't have a history of angina قبل كده. They are not fully aware about the symptoms of ischemic heart disease or the STEMI, so they are tending to a little bit late presenters than the elderly population. طب وحضرتك الايديال تايم اللي كان يقدر يجي فيه البيشنت بتاعنا ولحد قد ايه نقدر يستحمل لحد القسطره؟ Definitely احنا هنراجع التايمز دي later on, لكن actually the earlier the better, واحنا representing الكلام ده انه every minute equals a gram of myocardium and it may cost the patient his life totally. في الحقيقة دكتور رامي عرض علينا مجموعة من اللابس اللي اتخذت العيانين, وهنا طبعا في نقطة في غاية الأهمية انه اللابس دي sampling of lipid profile ممكن يحصل فيه في الـ early days of infarction some changes عن البيزلاين بتاع العيان والـ LDL ممكن يقل, لكن هي بتدينا فكرة how much is the patient is standing in his first presentation. ودي أحد الحاجات المهمة في مصر اللي بنشوفها في الرعايات, لما جيت تسأل العيان يا ابني انت عملت قبل كده lipid profile, عملت blood sugar, يقول لك I didn't do anything before, no lab information and no any effort to discover any of the hidden risk factors like lipid and blood sugar. Actually, if we going to describe what we are seeing regarding lipid profile, triglyceride is so high, actually it may represent a pre-diabetic state or even obesity. LDL is not to the target once he got myocardial infarction. And finally, his fasting blood sugar is 111. 111 is considered as a pre-diabetic, and his creatinine was normal. There is a lot of data regarding this lab, but actually you have to be very cautious. His LDL may be more elevated than the figures that you have it in the intensive care during first day. After getting his first ECG, ECG ده بيعتبر ال diagnosis, يعني في time من symptomatology لحد الدياجنوزس, وده should be done promptly, وده بيتسمى الفيرست ميديكال كونتاكت. والفيرست اي سي جي وانس العيان جوت تشست بين وشعر باعراض بوسيبل اكيوت كورونري سيندرومز او ستيمي, وي شود هاف هيز فيرست اي سي جي از ايرلي از بوسيبل and door to balloon with the 40 minutes. And actually this representing هنتكلم بقى عن durations with time delay to reperfusion. Actually this is ideal to have less than 60 minutes or 90 minutes as the guidelines already said. يا ريت حضرتك برضه تقول لي دكتور باسم ازاي قدرت في معهد القلب تقلل وقت door to balloon ويقل من وقت مع ما كان بساعات بالاورز دلوقتي بقى مينتس وبنوصل للتارجت العالمي دلوقتي. بس ده مختلف طبعا, ويمكن الداي تايم مختلف عن النايت تايم, وكان في دراسه احنا لسه شغالين فيها عن الديفرنت تايم بيكس, لكن اكشوالي سبيكينج وي ار ديديكيتنج وان كاث لاب اند ديورينج ذا ديلي اكتيفيتي اني كاث لاب كان بي ستوبد ات اني تايم تو هاف ان ايمرجنسي بيكوز ذس از ذا موست ادفانتجوس اند هاف the greatest outcome to our patient to do a primary PCI and live and save the myocardium and save his life.
And actually, this is the sad story that the ejection fraction already dropped to 40% with akinetic apex and the anterior septum. That's to say we lost some of the myocardium. It may be stunning or something that could partially at least recover, but already we had in the 30s of early 30s of life an impaired for mild impairment of the ejection fraction and reduction of the ejection fraction up to 40%. Dr. Basim, can you tell us what is the STEMI ideal management for time frame and when to do ECG, when to do a non-hospital BCI, and the choice of revascularization strategy? الحقيقة السؤال ده مهم ويبقى الدياجرام بتاع 2017 بتاع European Society of Cardiology شارح جامع مانع لكل شيء عن التايم ديلي. احنا once we got myocardial infarction we rush to open the occluded artery strategy to of immediate revascularization of our patient. We had لو بصينا بالعرض من فوق we have a patient delay والبيشنت ديلي في مجموعه الصغيرين اكتر لانهم بيبقوا بريزنتنج فور ذا فيرست تايم ان لايف وهم ايزي ار نوت اوير اوف ذا انجينا اور انفاركشن سيمتومز اند ايمرجنسي ميديكال سيستم ديلي. اند اكشوالي وي هاد ستدي فروم ايجيبت اي جوت ذا اونر تو بي بارت اوف ات ويز بروفيسور سامح شاهين ذات موست اوف اور بيشنتس are self-presented, not presented through the emergency and the ambulance. Actually speaking, this is before patient delay and emergency system delay. And actually, once we got inside the hospital, this is the system delay. From getting the first medical contact, we have to have an immediate ECG. That is the ideal time should be less than 10 minutes. And once we got the ECG and the diagnosis of acute STEMI, we should rush to the cath lab if we are a primary PCI center, or decide if we are not a primary cath lab, a primary PCI center, what is the time frame from transferring the patient from our hospital that having the facility to do a PCI to a PCI hospital in the nearby area. Actually, if the time delay exceeding the 120 minutes, ساعتين, we should give our patient a fibrinolytic therapy. And inside the hospital, from the diagnosis door to balloon or wire crossing, reperfusion, actually, the maximum allowed is 90 minutes. In our case, it's a 40 minute, and I think this is ideal. And we should know that already once we got the diagnosis, preferably we have to give the thrombolytic therapy as early as possible in a 10 minutes, another 10 minutes. And actually, we had a major problem that the thrombolytic therapy available in our country is the streptokinase, which is by far, it is not a specific fibrin, specific fibrinolytic therapy. And actually, it have allure incidence of recanalization of and reperfusion, and is not a bolus. We have to give him over 30 minutes or something like that with a lot of idiosyncrasy and allergic reactions. Actually, this is the time frame in general, and actually is our case was an ideal for that. We have some definitions for everyone to know. First medical contact is the first one who diagnose يعني قابل العيان ويبتدي ياخد مني history. STEMI diagnosis ده بيتعمل مع أول ECG. Primary PCI لما يكون default strategy العيان once انه diagnosed دخل على أوضة الكاست لاب to open the artery and put the stent. Primary PCI strategy and this is the same انه هنجو for primary PCI and open the infarcted related artery. Rescue PCI for that who have a fibrinolytic therapy that's failed, and I'm going to have a PCI as a rescue of our patient. Routine early PCI for those who had a successful fibrinolytic therapy and transferred for PCI anyway, and pharmacoinvasive fibrinolytic therapy combined with rescue PCI. This terminology, the terminologies are importantly for any
cardiologist working in the hospital that acquire or receive STEMI patients. And this is a time frame that Jamil Awi, strategy clock, zero time is a diagnosis of myocardial infarction, the first ECG to diagnose STEMI. Once in 10 minutes, I have to have the strategy. Either I'm away from primary PCI center, بعيد عن الكاست لاب بأكثر من ساعتين, أو أنا قريب من الكاست لاب. لو أنا قريب من الكاست لاب, I should prepare our patient to get in فأقل من 60 ل 90 دقيقة maximum يكون الواير كروست وابتدينا reperfusion. Otherwise, I have to give الفايبرونيتك ثيرابي. Then I will decide a transfer early خلال ساعتين, أو أستنى لو هو ريسكيو لو ما فيش علامات ريبرفيوجن. This is the clock time frame is very essential for everyone to know when we dealing with STEMI population. Dr. Rami, what strict STEMI presentation? We have that ST elevation myocardial infarction is the default presentation of STEMI. But sometimes when we are in the emergency room, we face STEMI without frank ST elevation. Could you tell us if you have any other presentation with the ECG other than STEMI and diagnosed as acute myocardial infarction? هو هي قبل ما نتكلم عليها لازم اذكر انجازات الدكتور باسم وسيادة عميد المعهد عندنا والاساتذه ووزارة الصحة المصرية. الحقيقة ان كل النجاح والحقيقة ان تقليل وقت العيان في الاستقبال. بقى المريض المصري النهاردة يقدر بمجرد بطاقة شخصية فقط يقدر يخش مباشرة من القسطرة وبتخلص كل الاجراءات تماما وهو موجود. قدرنا ان احنا نعمل اعداد مهوله من العيانين المصريين. الوقت التايم بتاعنا بقى مقارب للوقت العالميه. بقى العيان المصري ما بيتكلفش جنيه واحد فقط ويقدر ياخد خدمه صحيه ممتازه داخل معهد القلب وبقيه الجامعات المختلفه المصريه, وكلها كانت نتيجه مجهود اساتذتنا الكبار والعظام في انهم ينجحوا في توفير المريض المصري اللي هو محتاجه. وبالنسبه لسؤال استاذنا الدكتور باسم, احنا خلينا نقول ان احنا كنا عارفين فيه conventional STEMI ST signal elevation. ظهرت مجموعة علماء هيبتدي يكتشف early sign مختلفة شوية زي عالم دي وينتر sign ويعمل دي وينتر سندروم. وهنا ركز على الجي بوينت, جي بوينت حصل فيها داون سلومينج في البداية ويحصل up سلومينج في الجزء الثاني. اتنين, الناس اللي بتعاني من posterior STEMI. القلب ده 3 dimensional structure, الجزء الامامي ممكن يكون هو المتأثر او الاجزاء الخلفيه, وهنا احنا بيظهر عندنا على شكل اس سيجمنت ديبريشن. ولو كملت وحطيت اي سي جي في اماكن مختلفه زي المين في 7 في 9 هيظهر البوستيرو سيجمنت بتاعك. اتنين, كان عندنا عالم الولن وهيكتشف الولن ساين ويبقى فيها تايب اي تايب بي, وكلها بتتكلم عن التي ويف. يبقى احنا اتكلمنا في الاول الجي بوينت, النهارده دلوقتي بنتكلم عن التي ويف باي فيزيك او تي ويف ديبريشن. وما زلنا معاها فنقول ان عندي الهايبر اكوتي ويف ده فيري ايرلي ساين لازم تاخد بالك منها في الاستقبال. الحاجه الاخيره اللي هنتكلم عنها في التي ويف ال في اتش, لازم تاخد بالك وتقدر تفرق ما بين ال في اتش والاكوت اسكيميا. اذر ساين موجوده, كانت موجوده الاسكاربوزا كرايتيريا, دي مناسبه جدا مع البيشن اللي بيعاني من ليفت باند بلانش بلوك او البيس ميكر. واخر ساين عندنا هي ساين لذيذه جدا, هي شارك فين او زعنفه سمكه القرش. الساين ظريفة عامة زي مثلث كبير جدا ومايل. والحقيقة ان الساين دي كلها موجودة ولازم كلنا نتدرب عليها ولازم يبقى مقوم معاها كاردك انزايم زي ما استاذ دكتور باسم اشار. في الحقيقة back to the case, we have a young presenters and we have traditionally او يعني المعتاد ان يبقى في old presenters. احنا اتفقنا ان عندنا في مصر في إشكالية كبيرة في هذا الموضوع. تقدر تقول يا دكتور باسم إيه الفرق بين اليونج بريزنتر والأولد بريزنتر في البروفايل؟ في الحقيقة we had an Egyptian data very important that premature acute coronary syndrome اللي هي الديفينيشن بتاعها أقل من 55 سنة للميل وأقل من 65 سنة للفيميل. الميدل إيست have the youngest median age of presentation which is 51 years and North America 59. So زي ما اتفقنا في البداية ان احنا we have a younger 10 years than the other part of the world regarding the presentation with STEMI with acute coronary syndrome.
احنا عندنا publication مهم قوي من الكارديو ريسك بروجكت about the prevalence of risk factors and for the presenters with acute coronary syndrome. ودي كانت البابليكيشن يمكن نقدر نشوفها على السكرين دلوقتي. في الحقيقة نحب نوريها لحضراتكم. This is what the publication في 2021 about the prevalence of cardiovascular risk factors في acute coronary syndrome presenters في مصر. وفي الحقيقة this is a very important new meta analysis نشرت في 2021. طب هو الأكيوت بريزنترز دول اليانج البروفايل بتاعهم مختلف عن الكبار في حاجة؟ actually التراديشنال ريسك فاكتورز ما كانتش مشهورة فيهم قوي زي الكبار، يعني الديابيتس والهايبرتنشن ما كانش الموست امبورتنت ريسك فاكتورز. وده ميتا اناليسز يهمني قوي انه اشيره مع حضراتكم. ولقوا انه تو امبورتنت ريسك فاكتورز المهمين في اليونج بريزنترز وذ ستيمي ار سموكينج اند اوبيزيتي. هما دول اكتر اتنين بلس طبعا الميل جندر. الميل معروف ان هما كومن لانه طبعا فتره اليونج بريزنترز اللي هما اقل من 45 سنه بتكون الفيميل بروتكتد فروم هير استروجين. فاكشوالي التلاتة بارامترز الكبار لو حطينا من الديفولت الميل جندر actually smoking and obesity with the main leading risk factors for population that present early in life with ST segment elevation myocardial infarction. في الحقيقة الميتا اناليسيس ده عرض قصة لطيفة قوي انه even حتى الاناتومي الكورونري اناتومي والليجنز are completely different between young presenters than elderly presenters. اليونج presenters tend to have single vessel disease مش multi vessel disease، وانه الليجنز فيه ما تبقاش كتيرة جوه السنجل vessel disease، وانه غالبا eccentric plaque والinflammatory response والثرومبوزس بيبقى اعلى بكتير عن المالتي vessel المالتي ليجن البلاك calcification والبلاك هيموريج اللي موجود في الناس الاكبر سنا من الستيمي. دكتور رامي عندي سؤال مهم. is the mechanism of STEMI in the young. احنا اتكلمنا عن البروفايل بتاعهم مختلف والاناتومي الانجيوغرافيك اناتومي بتاعهم مختلف. هل الميكانيزم اوف STEMI still different between young and older population؟ الحقيقة في اكتر من مابليكيشن اتنشرت حوالين الموضوع ده وبدأت تبين الفروق ما بين الاولد واليونج، وبدأ يظهر عندي في الجايد لاينز او بداية في الكونسنسس اختلافات في بعض مانجمنت بسيطة. كلنا عارفين ان هنا او الاسباب الستيمي بشكل عام اسس كلوروزس. اليونج بيبقى انا عندي فيهم اكتر يظهر النون اسس كلوروتيك سكين كارد ديزيز، والهايبر كو اجيولابل ستيت ده واحده من الاسباب الموجوده. وحتى الفريم بتاع الاسس كلوروزس مختلف لان مينلي لقينا ان بليك فيها ايروجن. والحقيقه ان في المانجمنت بدات تظهر بعض المشاكل. اليونج دايما بيبقى فيه نوع من انواع الديلي في البرزنتيشن بتاعه. الحاجة التانية ان كتير من الفيزل ما استاذنا دكتور باسم اشار ان بيكون فيزل واحد. الحاجة التالتة البليك اروجن، وقلنا ده دومينت ميكانيزم بالنسبة اسس كوروزس. هل ده بدأ يفرق معانا؟ لان بدأت ان في دراسات جديدة تبين ان ممكن الميديكال مانجمنت فقط خصوصا لو هو سمول ولوكاليزد يقدر يكفي معانا، خصوصا احنا عارفين ان الاستنت مهما كانت هي جسم غريب عننا. فاقدر النهارده اتغاضى عن كل ده لو قدرت استخدم انترا كورونري ايمجينج، وده اللي ظهر جديد في الجايد لاينز من اول 2020. استخدم انترا كورونري ايمجينج ايفن في نون ستيمي. النهارده كل الداتا اللي استاذنا دكتور باسم وكل فريق العمل الرائع قدمها بدات تبقى وقود او لقبنا في بدايه مانجمنت جديد. عندي سؤال مهم برضو، لانه المجموعه دي من البوبوليشن اليونج بريزنترز عندهم ان امبورتنت فينومينا ذات ذي هاف ستيمي وذ نورمال كرونرز. ذس از ترولي ا ديليما. دكتور رامي ود يو بليز تو فيريفاي التايبس الانترناشونال ريكوجنايزد من ستيمي وي ستيمي وذ نورمال كرونرز ان ذس بوبوليشن، تفسيرك ليه على اسبابه وكيفيه علاجه. في البدايه لازم نعرف ان الستيمي بيتقسم لخمسه تايبس رئيسيه. اول تايب
تمنع الاسس كوروزس والثرومبوزس. التايب الثاني هو امبالانس بين الديماند وبين احتياجي وبين اللي بمد الجسم بيه. التايب الثالث كان الناس اللي لا قدر الله توفوا لرحمه الله سبحانه وتعالى. والتايب 4 اللي ريليتد للبي سي اي. وتايب 5 الكابج. في وسط الخمسه تايبس دول وخصوصا مع الكوفيد ايرا بدا يظهر منظر جديد. بدانا نشوف كورنرز استيمي بكل كرايتيريا اي سي جي تشينج واضحه جدا، كاردك انزايم عاليه. نيجي نخش نصور فنلاقي في ان الجزء الثالث منه نورمال كورنرز. بدا يظهر هنا السؤال المهم، ايه السبب في الفنون الموجوده دي؟ علشان نقدر نفهمها بشكل اوضح اتقسمت لثلاث اجزاء. جزء بنقول ملوش اي علاقه بالقلب خالص، ده جزء بره القلب، وحاجات حصلت جوه القلب وما قدرناش نشوفها كويس في اول مره. والجزء الثالث ان في فنون حقيقيه داخل الفيزل نفسها هي اللي سببت الاستيمي. ايه اللي بره القلب مثلا وبيعلي كاردياك انزيم؟ حاجه زي سيبسيس، بالمونري امبوليزم، الكونتيوجن، الاورتيك ديسكشن، كل ده اسباب ادت لزياده كاردياك انزيم. ودي من الاول بنقول ان هي مش استيمي، نون استيمي كوزس. طيب ايه اللي جوه القلب وما اثرش على كورنز كويس او فاتنا اللي احنا نشوفه وعمل الفينومينا دي؟ اول حاجه ان كان في ميست اوبستراكشن. يعني ايه ميست اوبستراكشن؟ يعني جزء صغير وانت بتتفرج على فيلم كورنرز ما قدرتش تشوفه كويس لاي سبب لاي سبب. او ماينوت ديستكشن، ديستكشن صغير موجود وما ظهرش، اوفر لوك دايجنوزس. والمثال دي السكاد او السبونتينيوس كورونال ارتري ديستكشن، او الجزء داخل المايوكارديوم، في عندي مشكله في المايوكارديوم نفسه، التهاب في التهاب في عضله القلب المعروف باسم مايوكاردايتس، او المرض الجديد اللي بدا ينتشر مع الايموشن والمشاعر بتاعتنا التكاتسوبو كارديو مايوباسي. وايفن حتى الحاجات الرير في الكارديو مايوباسي كلها بتاثر علينا. ونقدر نعرف ده كله ازاي؟ بحاجتين مع بعض، سي ام ار. وانت بتعمل لو سمحت الكورنرز ولقيتها نورمال ما تسيبهاش كده، استخدم عندنا الايمجينج. طيب ايه اللي اثر على الكورنرز وما قفلهاش تماما ولكن ادى لظهور المينوكا؟ هو عندنا حاجتين، عندنا يا اما يكون سبازم فانكشنال او يكون حاجه صغيره مايكروسكوبك ما بانتش في الاول. المايكروسكوبك او الحاجات الصغيره البليك رابشر، بليك رابشر في مكانها وصغيره واثرت على كورنرز وعمل فازو سبازم في المكان ده. الاروجن زي ما اتكلمنا وبيكون محدود. التالت ان في سمول امبولاي او سكات صغيره جدا ما بانتش. طب والفانكشنال؟ الفانكشنال بتاعتي ان في سبازمات او باثر على نهايه الكورنرز اللي هي معروفه باسم المايكرو فاسكولار ديزيز. ودي بتتعرف قلنا عندي كورنري ايمجينج لقيتها نورمال، لو سمحت اعمل فانكشنال تيست في الاماكن المجهزه ليها. بنستخدم بعض المواد اللي تؤدي الفازوسباسم ونشوف تاثيرها ايه على الكورنرز. احنا الاستاذ الدكتور باسم اشار لنقط مهمه جدا جدا جدا، ويمكن السلايد الموجود عندنا في النهايه واحنا بنتكلم عليها ايه الموجود وايه اللي ممكن نشوفه. قلنا لو في سسبكت الاكيو كورن سندروم باختصار خالص هتشوف تروبونين هل بيزيد ولا ما بيزيدش. بيزيد تروبونين وبقى عندي بيسميه اوكليوسيف ام اي لو عندي حاجه مقفوله. لو ما عنديش حاجه مقفوله ده المصطلح الجديد اللي بدا يتسمى بنون اوكليوسيف ام اي او نومي، وده معادل للمينوكا. اما الان ستيبل انجينا فزي ما احنا عارفين بنبتدي نعالجها، وهيتم في محاضره جديده ان شاء الله تعالى من استاذنا الدكتور باسم ازاي نعالج الكوروناري سندروم. اكشولي طبعا بعد ما عرفنا تفاصيل كتير العيان وضعه هبين سيفد بطريقه كويسه قوي، هو ليت بريزنتر لكن اوريدي سيفد اوريدي اتحط له ستنت في ذا بروبر تايم جوه المستشفى، واعتقد ده شود بي كونسيدرد ديفولت. وده بالذات احنا
ام هابي انه معهد القلب الاستمي بياخد برايورتي جوه اوضه القسطره عن الالكتيف كيسز وكمان جوه الكوهورت اوف استمي الصغيرين لانه طبعا مستقبلهم وحياتهم احنا عايزين نخرج باولموست مايوكارديوم سليم. لكن جزء مهم قوي في الفولو اب في العيانين دول ان امبورتنت ايشو دول ار سو يونج اند سكندري بريفنشن ان تو بريفنت سكند ايفنت سواء كورونري او سيريبرال او رينال او وات ايفر اتس ا لونج تيرم جيرني اوف سكندري بريفنشن. What do you think, Dr. Rami, about secondary prevention specifically for those young population? الحقيقة احنا عندنا قبل ما اتكلم ان استاذنا دكتور باسم كان فيه مؤتمر مهم جدا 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 خلال 3 ايام ناقش كل مواضيع الكاردو بريفنت بالكامل وناقشها بالتفصيل تستخدم دواء قد ايه جرعاتنا قد ايه بالظبط وامتى تبدا وامتى تقف. احنا ببساطه خالص هنتكلم عن داتا ال 12 في بابليكيشن ونبتدي نتكلم عن نقط مهمه قوي. اول حاجه لقيناها كانت الاوبيزيتي اللي بتاثر على 66% من البوبوليشن في الاستدي ودي الحقيقه ان في الميدل ايست منتشره جدا لدرجه احنا بناخد المركز الثالث فيها. فاول بريفنشن عندنا وبنحاربه دايما هو الاوبيزيتي. واللي بيسال ليه الاوبيزيتي بتعمل وليه احنا اتكلمنا عنها انا عايز اقول في وسط كل بليك وا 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 احنا عندنا بدا يظهر ان في لو جريد انفلاميشن وده يمكن السبب ان الاميون سبريسيف دراجز والانتي انفلاماتوري بدات تحتل مساحه في تركيز دكاتره القلب وبدات تضاف للعلاجات الجديده. معروف آفة العصر بتاعت الشباب كلها السموكينج باشكاله المختلفه ايفن الكترونيك سيجارتس ما كانتش عندنا اللي هي سيف اكتر حاجه وبدا يظهر لها اضرار. خلينا نتكلم عن انابوليك سترويد ودي بقت تنتشر بين الشباب لبناء العضلات. والناس اللي بتسال ازاي انابوليك سترويد وانا باخد حاجه كويسه جدا وفي بطوله عالم في كمال الاجسام موجوده دلوقتي طب ليه اثرت على الناس؟ خلينا نقول ان هي بتزود معدل الثرومبوزس عن طريق زياده البليتليت هايبر اكتيفيتي بتزود الاي اس ار وتزود الاريثروسايتوزس وبتزود البرو كواجولانت فاكتور. فبقت مشكله لينا ان يظهر عندنا شاب رياضي جدا بيلعب كمال اجسام اخذ استرويد ولا قدر الله بقت تظهر عنده غلطات. المخدرات والكنابس والناس اللي بتشرب في الافراح او بتشرب في مناسبات مختلفه الحقيقه ان احنا لقينا ان هي بتاثر على الاكسجين سبلاي والاكسجين ديموند بيزيد ويقل. ازاي؟ التاكيكارديا بتظهر بريفرا فازوليتيشن ويقل كميه دم الوصل للقلب. فلو سمحت لو سمحت لو شفت اي شخص تعرفه في المجال ده لازم يكون نصيحه من دكتور القلب اول حاجه ليه ابعد عن اي سينثيتك ماتيريال او اي حاجه فيها مخدرات وطبعا اصدقاء السوق. الجينيتكس هنتكلم وهيبقى لها محاضره مختلفه لوحدها بس دايما فكر لما تشوف استمي في بيشنت يونج ان ممكن يكون جينيتك ميوتيشن موجوده فيه. الحقيقه ان جينيتك تيستنج بدا سعرها يقل وبقت فرصه ان وانت بتعمل جينيتك تيستنج تعمل للديسليبيديميا. لازم يكون عندك جزء الديسليبيديميا واضح وانت بتشوف العيان اللي حصل له استمي وتقدر تحذر بقيه افراد الاسره من الموجود عنده. دكتور باسم after this great scientific discussion could you please conclude our session and highlighting our case management? Thank you for the case. في الحقيقه this is one of the cases that we may face it on everyday practice. احنا we have to know لكل الناس انه احنا 10 سنين اصغر من العالم كله في التايم بريزنتيشن اوف اكيوت كورونري سيندروم والاستمي بالذات. وفي الحقيقه دي افه كبرى لابد ان فيها كوبريشن من الجمعيات العلميه من مجتمعات العمل المدني من وزاره الصحه ان احنا ندق ناقوس الخطر انه كتير من الاجيال ما بتعرفش كوليسترولها كام ما بتعرفش سكرها كام ان ليتر لما بيناموا في الرعايات المركزه suffering from acute myocardial infarction. This is an important demo حاله النهارده ل 34 سنه ميل سموكر واحنا طبعا اتفقنا انه
ريفايزنج البروفايل بتاع العيان. احنا ما عندناش كان داتا كامله من ضمن الحاجات اللي كانت ناقصه البادي ماس اندكس بتاعه او الويست سيركمفرنس هل هو اوبيز ولا لا، لكن عندنا كان سام كلوز ان الترايجلسيرايد بتاعته عاليه، كان عندنا ال دي ال بتاعه عالي على الرغم انه اتقاس الفيرست دي مايوكاردال انفاركشن، وكان سموكر وكان ميل ودونت هاف برضو اذا كان عنده فاميلي هيستوري. حضرتك اتكلمت عن الجينيتكس في الاخر وعلاقاتها، لان ممكن الفاميلي هيستوري از سو امبورتنت. اكشوالي سبيكينج العيان ده كان رول موديل في المانجمنت. في الريسك فاكتورز كان ذا سيم، عندنا السموكينج وكان عندنا الديسليبيديميا والبري دايابيتس. في البرزنتيشن كان زي اخواته الصغيرين بيبرزنت ليت، لانه دول ما عندهمش فكره او ما عندهمش كرونيك كورونري سيندروم، ما عندهمش انجينا سابقه، وبالتالي الاعراض بتبقى غريبه عنهم شويه. هو راح المستشفى 8 ساعات بعد الاكيوت مايوكاردال انفاركشن. هو في المستشفى كان رول موديل في المانجمنت، قدر يوصل دور تو بالون ان 40 مينيتس، اند ذس از يعني انترناشونال فيجر ريجاردنج الاوبورتيونيتي تو جيت انتو ذا كاست لاب از ايرلي اس بوسيبل. هي جوت كومبليت ريبرفيوجن، اعتقد يمكن ما اتذكرتش، لكن اي ثينك الامور مشيت بشكل كويس. اند اكشوالي وين وي ميجر هيز ايجكشن فراكشن بعد الاكيوت مايوكارديال انفاركشن لقيناه 40% with some ايكاينيزيا هير اند ذير. اكشوالي المانجمنت الستاندر الاكيوت ريبرفيوجن، طبعا احنا ما تكلمناش عن الميديكال تريتمنت بعد الديسشارج لانه ده ممكن يبقى حلقة كاملة لوحدها، لكن اتكلمنا عن الريسك بروفايل والاكيوت مانجمنت في الرعاية وفي الاسطرة وفي المستشفى الاكيوت مانجمنت، واتكلمنا كمان هاو تو ريسك ستراتيفاي ذيس بيشنت. مرة واحدة في ليلة وضحاها هذا العيان تحول من عيان ماشي على رجليه في الشارع كارينج unknown risk، انا اسميه unknown risk لانه هو actually كان عنده هاي ريسك بس مش عارف، اللي مش هاي ريسك لا اتحول لفيري هاي ريسك لان كل الشغل بتاعه بقى سكندري بريفنشن. اكشوالي ذير از ا لوت تو هايلايت في المانجمنت اوف سكندري بريفنشن للعيان ده، سبيشالي ستوبنج السموكينج، سبيشالي ال ال دي ال مانجمنت بعد ما بقى فيري هاي ريسك والبيز لاين كان في الفيرست دي انفاركشن 98، بقى البيز لاين بتاعه المفروض يوصل او التارجت جول في ال ال دي ال المفروض يبقى 55. يستوب سموكينج، ما كانتش عندنا فكره عن ضغطه، لازم ياخد ادويه تو امبروف هيز كاردياك فانكشن. اكشوالي ات واز ا فيري ريتش كيس، ثانك يو فيري ماتش، وشكر موصول لمينا فارم عشان سبونسرنج الفيرست ايبيسود دي اللي ريكوردد. اكشوالي they have supported us بشكل قوي عشان نريكورد بحيث ان احنا نقدر تبقى ريفرنس للحالات، نقدر نرجع في اي وقت ون ايديوكيت وناخد ليسونز فور اور ديلي براكتس. ثانك يو فيري فيري ماتش. شكرا لحضرتك دكتور باسم، شرفتنا النهارده. شكرا لشركه مينا فارم. This is the first day to meet you about case scenario and actually speaking learning from a case scenario with the best to educate and have lessons for your daily practice, to have the data already digested and integrated into a case scenario. We hope to meet you soon in another case scenarios. النهاردة في الحقيقة دكتور رامي كان مجهز لنا حالة very rich وفيها a lot to learn. Actually الشكر موصول لمينا فارم، we have يعني the pleasure for their support to record this case and actually and يعني we hope in the coming soon to have a series of cases that we learn a lot from it. And actually I was happy to contact you and see you again. Thank you. نشكر أستاذنا الدكتور باسم، الحقيقة كانت رحلة رائعة وعلمية رائعة جدا لينا،
اتعلمنا كتير فيها، بقينا نسمع داتا جديده، شعاع امل جديد ظهر عندنا، وبقينا نطمن على صحه المريض المصري. شكرا لشركه مينا فارم، شكرا للدكتور باسم، وبنشكر وزاره الصحه المصريه وكل اساتذتنا. شكرا جزيلا.